Salam, j'espère que vous allez bien. Alors اليوم حبيت نوري لكم les fournitures scolaires تاع enfants de 4 ans, c'est-à-dire في la crèche, c'est le préscolaire 1. Voilà, je suppose. Et ben حبيت نوري لكم quelques affaires اللي تقدروا en cas كش وحدة عندها un enfant de 4 ans حبت تدخلوا la crèche وباش تعرف à peu près les affaires اللي لازم تشريهم. Alors نبداو. Deux crayons noirs HB. HB, c'est le plus simple pour les petits enfants. Voilà. كانت une grande boîte de crayons couleur. Je préfère la marque Maped parce que مناح يعني bonne qualité. surtout des صغار يخربشوا بزاف وكامل دونك لازم لهم حاجة كاليتي. كانت لازم لهم بابيي. لو بابيي بون عندي اون غام عكمد لها ابخي من عندي. لازم كانت اون بات امودلي. دراري صغار كامل كلكو سوا لاج تاعهم يحبوا لا بات امودلي و سي تري تري اميزون en même temps éducatif. Voilà. مع après la pâte à modeler طلبوا لي تانيت bien sûr une gomme. Bon, c'est mignon pour une petite fille. كاين plein de couleurs راكو تشوفوا في الاسواق تاعنا كاين plein de couleurs plein de les magasins spécialisés fourniture scolaire كاين plein de couleurs plein de. Alors à vous de choisir. Sinon, il faut bien choisir. Là, il faut pas choisir n'importe donc les trop chargé parce que l'enfant il va être perturbé. Je ferai les couleurs ou il va pas s'intéresser le petit تعلم. Voilà, donc elle est simple. خيرت لها حاجات vraiment simple. كانوا d'autres formes d'autres couleurs. Non, je veux حبيت حاجة simple. Voilà. تانيت طلبوا لها تانيت la colle stick و je préfère هاد la colle stick. علاش parce qu'elle est plus pratique على la colle القديمة ما نستعملوها ليكيد. Voilà. تانيت une boîte de feutre. Voilà. Bon, هاد la marque jamais سيتها mais bon on verra. Voilà. تالت après les feutres عندنا la peinture. طلبوا لي تانيت la peinture tube كيما هادية. بون جبت لها تكنو. بون باسكو تكنو مليحة ما فان نستعمل باسكو ما فان نخدم معاها بها دونك يا با دو بروبليم. و جو بريفير لي توب باسكو هكذا لي زانفون يقدروا يخدموا بيان اكسيتيرا. فوالا ان بانسو. اي قالوا لي تانيت طلبوا لي تانيت هدايا le porte-vue 120 pages. C'est هذا مثلا c'est-à-dire c'est pour organiser les feuilles تاعهم de dessin etc. ما فين هدايا سي يستعملوه بزاف للكبار لي زيلاف كبار باش يديروا لي سوجي تاعهم ولا ينظموا فيه اوراق تاعهم ça dépend. Voilà, faut تعرفوه. Il est très bien parce que c'est un organisateur vraiment organisé bien. Voilà. Bon après انا كي شريت لها هادوك بون شريت لها دوطخ زافير. هما في الحقيقه ما طلبوهمش مي انا حبيت نشريهم لها. هنا كراس الرسم ديسيني وكامل. فوالا حبيت نشري لها باش تتعلم تحب هي لو ديسان اكسيتيرا. بون كاي لايك ان كاي تو سامبل 96 صفحه جوست انايا باش هادو ما قلت لكم ما طلبوهم ليش هادو الاخرانيين بصح انا حبيت نشريهم لها. لي زيتيكيت فوالا باسكو ميم قلت لازم باش نحط لها لي زافير تاعها لازم دي زيتيكيت اكسيتيرا. شريت زوج انواع فوالا. وشريت لها تانيت اوراق ملونه تعرفوهم دراري صغار لازم لهم باش يلونوا اكسيتيرا. فوالا. تانيت مسطره باش تسطر بها. بون جبت لها تانيت بواط فيها لا بات مودلي تاع الدار في الدار تخدم بها باسكو باش ما تخسرش تاع المسيت تاع لا كريش. فوالا. جبت تانيت بون سكوتش مليح في الدار توجور.
et en même temps شفت هادو ما عجبوني. بون دابيتود ما فنشريهم على كل حال. سي دي ستيكرز هكذايا واشين تيب يسقولهم. فوالا دونك اون ديزان. هاد شاك باكيت هاولك شحال يسوى 12500 ماشي غالي بزاف. en même temps c'est des couleurs شابين اكسيتيرا. دونك ان شاء الله يوغا دي توتو دي دي اي واي ان شاء الله نديروه لكم نستعملوا فيهم هاد لي واشين تيب هادو مال سكوتش ديكوراتيف سي vous voulez ان شاء الله. فوالا افيك سا ان شاء الله نكمل لا فيديو تاع نهار اليوم ونقول لكم ا تري بيانتو ان شاء الله avec des tutos avec des ان شاء الله il y aura des ان شاء الله je vais vous faire des tutos des trucs ان شاء الله intéressantes. Merci.